कुछ भी नहीं, तेरे सिवा कोई ला नहीं। तू जो नहीं तो कुछ भी नहीं, तेरे सिवा कोई ला नहीं। हर दम दिल में तू ही है, मैं भी आशिक तेरा जान ले। हर दम दिल में तू बस है, मैं भी आशिक तेरा जान ले। सांसों की चलने वजह तेरी, तेरी रहमत चाहत मेरी। सब गुनाहों से बचा ले, मेरा दिल जरा देख ले। نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. সবাই পড়ুন আল্লাহুম্মা সাল্লি আলা مولانا محمد وعلى آل سيدنا مولانا